Bonsoir, salut, coucou وكل حاجة في الدنيا. مفيدة للزمي my true friends أو أصدقائي المخلصين. هاي عليكم. Vous m'avez tant manqué. وحشتوني كتير كتير كتير. Et finalement, nous sommes de retour. وأخيرا إحنا رجعنا. Après une période très difficile qu'on a traversée. بعد فترة صعبة جدا عديت بيها. Mais qu'est-ce qui s'est passé ولكن إيه اللي حصل؟ Allons-y pour voir. يلا بينا نشوف. Bonne année 2020. Je vous présente mes meilleurs vœux à vous et à vos proches. أنا سنة سعيدة علينا 2021 و best wishes أحسن التماني الأمنيات ليكم وللي حواليكم ولأقربكم. الفترة اللي فاتت أنا جالي كوفيد-19 أو الكوفيد 19 وكنت تعبانة جدا جدا جدا، وعشان كده أنا مقدرتش أصور حاجات كتير عشان نكمل الدروس بتاعت الفرنسي. Donc, j'étais infectée par la Covid-19 et c'est pourquoi que j'ai pas pu vous présenter des vidéos. أنا كنت مصابة بكوفيد-19 أو كوفيد-19 وعشان كده ما قدرتش إنه أنا أقدم لكم فيديوهات جديدة. Il y avait plusieurs symptômes. J'ai eu mal à la tête. J'ai eu mal à la gorge et j'ai eu de la fièvre. كان في أعراض كتير. كان عندي وجع في راسي، وجع في زوري وسخونية. J'ai donc pris mes médicaments et j'ai suivi tous les conseils de mon docteur. فأنا أخذت كل الأدوية ومشيت على كل النصائح بتاعت الدكتور بتاعي. Il s'attaque à mes poumons. هو جالي الفيروس في الرئتين et donc j'ai eu une difficulté à respirer وبالتالي كان عندي صعوبة إن أنا أتنفس أو صعوبة في التنفس qui a duré longtemps واللي قعدت وقت كبير. Et c'est pourquoi que j'ai pas pu faire de vidéos. عشان كده ما كنتش قادرة أعمل فيديو. Mais à la fin je me suis rétablie. ولكن في الآخر أنا خفيت. I am recovered. Je me suis rétablie. أنا خفيت. Je saisis donc cette occasion pour vous rappeler des mesures de prévention pour éviter la transmission de cette maladie. فبالمناسبة دي بذكركم بالتعليمات اللي لازم نتبعها عشان نحد التعليمات الوقائية اللي لازم نتبعها عشان نحد من العدوى أو من نقل المرض ده. أول حاجة numéro 1 lavez vos mains. اغسلوا ايديكم. numéro 2 رقم 2 gardez une distance sociale. Gardez une distance sociale. دايما حافظوا على مسافة ما بينكم وما بين الآخر، مسافة اجتماعية. Gardez une distance sociale. Garder هنا the verb حافظ أو احمي. garder متصرف في الامبيراتيف، في كأنه فعل أمر جاي في صيغة أمر. فاسمه garder une distance مسافة sociale اجتماعية. numéro 3 أو ثالث حاجة éviter de se serrer les mains ou de faire la bise pour se saluer. تجنبوا إن أنتوا تسلموا بالإيد أو بالبوس وخلي السلام من بعيد. numéro 4 رقم 4 éviter de se toucher les yeux, le nez et la bouche. تجنبوا تلامس العين، المناخير
والبق. وجت هنا éviter de se toucher. شايفين الفيرب جت سو قبلها لانه انا هتجنب انه انا المس حاجتي انا، يعني de toucher moi-même، ان انا اتجنب المس عندي النين، المناخير، ليزيو، العينين، والوش اللي هو البق. Numéro 5 رقم 5. Si vous avez l'envie de sauter ou de ternuyer, faites-le dans un mouchoir ou dans les creux de votre coude. Puis lavez les mains. Vous avez l'envie، يعني عندك الرغبة فيه. Vous avez l'envie de، عندك الرغبة فيه. Expression احفظوا. Vous avez l'envie de، عندك الرغبة فيه. Tousser يكح، ou de ternuyer يعطس. Faites-le، اعمل ده. وفات هنا جت في الامبيراتيف، وده فيرب فاعل هو يعمل، وصرفنا هنا في الامبيراتيف او في الامر. Faites-le dans un mouchoir، في منديل. و dans le creux de votre coude، يعني هنا coude اللي هو الكوع، الكرو de votre coude اللي هو creux يعني حفرة، يعني قصدهم هنا يعني. faites-le ici. Puis lavez-vous les mains، وبعد كده اغسل ايدك. Numéro 6 رقم 6. Portez des masques، البس ماسك. porter هو يعني يحمل، يعني je porte mes valises مثلا، بحمل الشنطة بتاعتي. ولكن بيجي كمان في الفرنسي بمعنى ان هو يلبس، زي ما بقول ايه il porte un pantalon، هو لابس بنطلون. portez les masques، البسوا الماسك. Numéro 7. Il est important de désinfecter régulièrement les surfaces et ton téléphone portable. مهم جدا جدا انه نطهر باستمرار او بشكل منتظم الاسطح والتليفوناتنا المحمولة، عشان هي دول في ايدينا. Numéro 8. Mangez toujours régulièrement des légumes et des fruits. Et ne mangez jamais de sucreries si vous êtes infecté. كلوا بانتظام باستمرار فاكهة وخضار. Et ne mangez jamais، متاكلوش ابدا de sucreries، sweets، حاجات مسكرة، حلويات. si vous êtes infecté par la COVID-19، لو انتو مصابين بالكوفيد 19 ما تاكلوش سكروري يعني سويتس، حاجات مسكرة. Si vous avez de la fièvre ou bien une difficulté respiratoire, consultez un médecin. لو عندكم بقى حسيتوا بمشاكل كده زي انه انا سخنة، مش عارفة اتنفس، رحت على طول للدكتور. consultez un médecin يعني consult your doctor، يعني استشير الدكتور بتاعك. Finalement numéro 10. portez-vous bien et restez en bonne santé. واخر حاجه بليز لو سمحتوا خلوا بالكم من نفسكم وخليكم دايما في صحه جيده. اوعى يجيلكم المرض ده، مش لطيف، مشكل كتير، خليني اعرفش اعمل فيديوهات واتاخر، مش احسن حاجه خالص. اشوفكم قريب ابيانتو في فيديو جديد ولسون جديد في ان فرونسي افيك منا. بيزو، باي.